بلوچستان ءِ دمگ تربت ءَ بلوچستان ایمپلائیز گرینڈ الائنس کیچ ءِ یک دیوانے جی ٹی اے کیچ ءِ کارگس ءَ برجم دارگ بوت۔ کوئٹہ ءِ ننداک ءُ زہرشانی ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوت۔ دیوان ءَ ضلعی 10 باسکانی ٹولی جوڑ کنگ بوت۔ بی پی ایل اے، جی ٹی اے، ڈبلیو ٹی اے، پیرامیڈکس ءُ ایدگہ گلانی دو دو راہشون آرگنائزنگ ٹولی ءِ بہر کنگ بوت انت۔ دیمتر ءَ گوشگ بوت کہ الائنس ءِ بنجاہی جار ءِ پدا تربت ءَ ہم زہرشانی ءُ دگ بند کنگ بنت۔ اے ساعت ءَ ایمپلائیز الائنس کیچ ءِ راہشون عبدالمجید بیسنجو ءُ پروفیسر محسن بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مہربانی سرفراز جان، وش نیوز۔ انچو کہ شمارا معلوم ہے کہ بلوچستان ایمپلائیز اینڈ ایکشن کمیٹی الائنس ہے کہ 26 تنظیم ءَ چہ گیش یک الائنس ہے بلوچستان ءِ درستیں ملازمانی۔ پنچ روچیں بلوچستان ءِ کیپیٹل کوئٹہ ءَ نشتگ ءُ دھرنا دیگا ایں پہ وتی جائزیں مطالباتانی واسطہ، بلے چونکہ سرکار گنگ ءُ کورانی، آ مئے مطالبہانی سرا تنیگہ ہچ عمل کنگا نہ ایں، تو مئے گرانڈ الائنس ءِ مرکزی سنگتاں یک نوکیں جارے جتا کہ ما دوشنبے ءِ روچا بلوچستان ءِ درستیں روڈاں بلاک کناں۔ تو ہمے درگتا مچی ڈسٹرکٹ کیچ ءِ الائنس ءِ درستیں تنظیمانی مئے میٹنگ مشاورت چلگا ایں کہ ہمے بابت ءَ ما دوشنبے ءَ چے وڑا وتی پلان ءَ بکناں کہ روڈاں ما بند بکناں تاکہ حکومت ءِ سرا چیزے پریشر بہ اور مئے مطالباتانی سرا من اور عین عمل بکنت انت۔ ما آ سنگتانی کال ایں کہ مئے ڈیمانڈ ما سے کمیٹی ما اودا پیش بوتگیں، تنیگتا ہمیش چن سرا عمل درآمد بوگا نہ ایں۔ تو آہاں مارا کال کتا کہ شما ڈسٹرکٹ سطح وترا ایکٹیو بکنے اور آخری ءَ مئے ہمے ہم تھا کہ بلکہ ما روڈ بلاک ہم کتو یک روچے واسطہ۔ اور ما مرچی نشتگیں ہمے واسطہ کہ ما ہما سنگت کہ اودا نشتگیں مرچی شش روچ انت، آیا اے ڈولیں سرکار ءَ چی ما چی امید بلوٹیں کہ ما ہمے درست ملازماں، ما سرکار ءِ یک حسابے یک چکی حساب ما وتی حقا لوٹگاں سرکار ءَ چی۔ مئے ہمے حقاں چہ مئیگاں کہ مثلاً 25% الاؤنس ایشی ءَ را بحال بکنتے اور 19 چہ ڈیمانڈ آں کاپی داتگاں، آشان عمل درآمد بکنتے۔ سرکار ہمے گوشگا انت کہ شمارا ہما کہ 25% شمئے ڈیمانڈ کہ ہما کہ سیلری ہستی، تنخواہ ہستی، آ بڑھائینگ بہ بیت۔ اگاں ما ایشی بہ بڑھائیناں گڑا بلوچستان کہ ہما ترقی نیمگ ءَ روگا گڑا ترقی کت نہ کنت۔ اے گپ ءَ تو سرکار ءَ چے سرپد؟ ما گوشیں واجہ سرکار ءِ اے گپ بالکل اے گپ جائز نہ انت کہ ڈرگ 200% بڑی اور پٹرول بڑی، راشن بڑی، اور ہمے ملازم تو آئی ءَ را مثلاً 25% وفاق گوشی، وفاق ءَ منتا کہ بدیش۔ اور وفاق ءَ زاناں اے پیسلہ نہ کتا، نہ چارتا کہ اے ملازم کہ اودا منی کرا احتجاج اتکاں، 10 فروری ءَ ما احتجاج کو، آئی ءَ مارا نوٹیفکیشن ہی داتا۔ مارا چوتا مدام مارا ہمے نوٹیفکیشن کہ وفاق ءَ داتا، مارا ہمشی سرا عمل درآمد بکنت۔ الائنس کیچ ءِ آرگنائزنگ ٹولی ءِ آرگنائزر شہزاد بلوچ ءُ ڈپٹی آرگنائزر اکبر میاں گچین کنگ بوت انت۔ عکس کش بلال باروڑیا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔